Allah ta'ala mun ko ni ta fala tikin nabi mun ko sallallahu alaihi wa sallam na so to do Allah na to ka barka da haid mali ne mun dan ma ni dan ne mun dan ma ka barka da ula Allah na to ka barka da nabi ke tira sallallahu alaihi wa sallam to do Uga Allah to ka barka da alim ke tira sallallahu alaihi wa sallam to do sallallahu alaihi wa sallam Allah Allah Allah
سميته يوك تصل الله كلمته تخص بها من صلاته إذا صلاته كلمته بوكم جين كلمته بارو جين كلمته باكو صلاته كلمته باكو يعني كم جيتي جو كم كلمته دافع الباكو باكو جبري عين القرآن جنو قرآن عين بن عين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله. من يرى أي جبل أي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله. ليوفق الله. إذا من دوقا أمر من دوقا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. يوفق من دوقا. أختم. لا. سيدنا محمد رسول الله عليه السلام الله. سيدنا فلان بعث سيدنا محمد رسول الله عليه السلام عليه السلام الله. أو محمد رسول الله. والله إذا هو محمد رسول الله. مثل ذلك سيدنا محمد رسول الله. محمد رسول الله عليه الصلاة والسلام. نعم أجيب محمد رسول الله. محمد رسول الله صلى الله عليه وسلم. نعم أجيب سيدنا محمد رسول الله عليه السلام الله. سيدنا محمد رسول الله عليه السلام الله. إن الله وملائكته يصلون على النبي. ولا ذنب إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تسلموا تسليما. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. هذا من آل إذا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. والحمد لله رب العالمين. من دونه لن تبلغ الكبار. هذا ودي ما هو عن محمد صلى الله عليه وسلم اصور لك ابو كره صلى الله عليه وسلم ودي لا من بعد من طلع من راسي ابو كره صلى الله عليه وسلم وهر من رسول الله على التحقيق ابو كره صلى الله عليه وسلم انا جاي اقدم شخصي من تجاني بقول Ini jemaah kau ini.
ni jama te wala ni jama ma sey ka bi so ot ma ken ni sey ka ke o ni ari ga o ni la aslu ijma ana sun ko ni ni ma kulli hu andu aib hu ladu ma anda ta'ad ma anda ana sun ni jama de no ki ba ni jama ko ni ta kana wo ga ni ka la hariya de do hasaga ke do ga ni na ka ko ni do ni na ka ko ni na so sen do balan do ni na ka so a te ni na o ni jama ko ni ta ra kana wo ga ni ki to ko ni do ai sare ni ta ni ka ni tunga abe a workers sallallahu alaihi wasallam ni wo ne bai من شيء جدا
أكثر من 100 حرف. إيه شيء يقول تعب. من الله الله. أبو الله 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 الله. إيه شيء. رجاء كل شيء. بغداد من صلاة الظهر. من صلاة الظهر هي شيء صعب. الصلاة مع الحق ما هو. الصلاة لي ما هي في شيء ولي. القرآن أيوب به بكل شيء مني إذا بكل إذا نبي بكل شيء بكل شيء مني وإذا طال وقت الفيديو في هذا لي وقت سرنا نمسك عن البنك الدولي وقت كم كسر يمضي بعد الله إلى ما طال لي وقت إجازة بعد القرآن القرآن الحمد لله نوتي ما ولا يوقف مية ومية هذا من لا إله إلا الله وفي 500 من الله سبحانني رحمة الله لا إله إلا الله إبا في الله يا
Ni ya wajibi ya wajibi. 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 Ni ya wajibi ya
ما يا دونك اوت ليكو لي بينا كما ايمان كامل
La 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 la